السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائين تي. ملڪ ۾ دهشتگردي جي واقعن کانپوء پاڪستان جي پاڪ افغان سرحد تي ڪارروائي، 29 دهشتگرد مارجي ويا. اطلاعات واري وفاقي وزير عطا تارڙ چيو آهي ته سرحدي علائقي ۾ جماعت الاحرار ۽ خارجين جي ٺڪاڻن تي ڪارروايون ڪيون ويون. 28 جون تي سيڪيورٽي فورسز باجوڙ ۾ آپريشن ڪيو، خارجي ڪمانڊر خان فروش ٽن دهشتگردن سميت مارجي ويو. مارجي ويل دهشتگردن جو تعلق خارجي تنظيم الاحرار سان هيو. اطلاعات واري وزير وڌيڪ چيو آهي ته افغانستان جي صوبي پڪتيا، Paktia، ۽ Kunar ۾ ڪارروايون ڪيون ويون، جن ۾ 25 دهشتگرد مارجي ويا، شهرين جي جان، مال ۽ قومي سلامتي تي ڪا به سوديبازي نه ڪئي ويندي. ڪراچي ۾ رينجرز ڪئمپ تي حملي ۾ ملوث افغان دهشتگرد جو اعتراف جاري، ڇرڪائيندڙ انڪشاف، زخمي حالت ۾ گرفتار دهشتگرد عثمان ٻڌايو آهي ته سندس تعلق جماعت الاحرار سان آهي. تنظيم جي افغانستان ۾ ڪمانڊر جو نالو مولوي احرار آهي. رينجرز ڪئمپ تي حملو ڪندڙ سمورن دهشتگردن کي افغانستان ۾ تربيت ڏني وئي هئي. سڀني دهشتگردن کي خودڪش جيڪٽ تيار ڪرڻ جي تربيت مليل هئي. گرفتار دهشتگرد وڌيڪ اعتراف ڪندي چيو آهي ته ڪراچي پهچڻ لاء افغانستان مان سندس لاء سمورا انتظام ڪيا ويا هئا. کين اڳ ۾ رينجرز ۽ فوج ۾ فرق جي خبر نه هئي، ٻڌايو ويو ته اهي سڀ ڪافر آهن. آمريڪا ۽ ايران هڪ ٻئي مٿان حملا روڪڻ تي اتفاق ڪري ورتو، تڪرار جي حل لاء هلندڙ هفتي ڳالهين جو به فيصلو، آمريڪي ويب سائيٽ دعويٰ ڪئي آهي ته آمريڪا ۽ ايران سڀاڻي قطر جي گادي واري شهر دوحا ۾ ڳالهين تي راضي ٿي ويا آهن. سنڌ پبلڪ سروس ڪميشن ۾ ميرٽ جي لتاڙ خلاف حيدرآباد ۾ سوين نوجوانن جو احتجاجي مارچ ۽ ڌرڻو، حق مٿان ڌاڙي تي اميدوار ۽ شاگرد ٻيهر روڊن تي نڪري آيا. علامه دائود پوٽا لائبريري کان پيادل مارچ ڪري S P S C office آڏو ڌرڻو، سياسي سماجي اڳواڻ، اديب ۽ وڪيل شريڪ، ميرٽ جي لتاڙ خلاف نعريبازي، اڳواڻن چيو آهي ته سنڌ پبلڪ سروس ڪميشن جي نتيجن ۾ بي ضابطگيون ٿيون آهن، حقدار اميدوارن جي حقن تي ڌاڙو هڻي من پسندن کي نوازيو ويو آهي، شفاف جاچ ڪري انصاف ڪيو وڃي. گمبٽ ويجهو ڪورائي برادري جي ڌرين ۾ زمين جي پراڻي تڪرار تان ٻه ڄڻا قتل، ڪڇي واري علائقي ۾ ڌرين ۾ جهيڙو، هڪ ٻئي مٿان هٿيارن جا منهن کولي ڇڏيا، فائرنگ ۾ روشن ڪورائي ۽ ڪراڙو ڪورائي مارجي ويو آهي، صديق ڪورائي زخمي، واقعي بعد ڌرين ۾ ڇڪتاڻ تيز، علائقي ۾ خوف واري صورتحال. پهرين جولاء کان سنڌ سميت سڄي ملڪ ۾ برساتن جي اڳڪٿي، موسميات کاتي پاران شهري ٻوڏ جو خدشو ظاهر، الرٽ جاري ڪري ڇڏيو، موسميات کاتي جو چوڻ آهي ته 3 کان 4 جولاء تائين سکر، لاڙڪاڻي، گهوٽڪي، خيرپور، جيڪب آباد، شڪارپور ۾ تيز وسڪاري جو امڪان آهي، نوابشاهه، نوشهروفيروز ۽ دادو ضلعن ۾ گجگوڙ سان مينهن پوندو.